وعليڪم السلام سائين، حڪم ڪيو سائين. گاڏي ڪاغذ آهن؟ ها سر. ٺيڪ آهي. جي ڪاغذ آهن. مان کي پڙهائڻ نٿو توهان پڙهي. آهيان ته مان به مئٽرڪ فيل پر ڏسان ٿو. جينين سائين، هاڻي مان ٺوايم جينين. جينين؟ ها جينين سائين. صحيح آهي برل. ۽ مٿو لکيل آهي نه، ڏسو ڇا آهي، پڙهو توهان هي ڇا لکيل آهي. نمبر به ميچ ڪري ٿو گاڏي. ها نمبر به لکيل اٿس، ڏسو هي مگر نمبر ڇا جا لکيا پيا آهن. صاحب نمبر ڏسينس نه، پر ڏسينس وڌيڪ. ساڳي آهن سائين، لکيل آهي نه. ساڳي آهن ته پوء نمبر به باقي ميچ ڪري ٿو ساڳو. ساڳي هوندا، پاڻ ڪهڙو پڙهي. ٺيڪ آهي سائين، مهرباني. ان سي اٿي؟ ان سي آهي. ڏٺر. هڪ ته تڪڙ آ يار، وڃڻو آ، وري هڪ نه ٻي شيء. ڪاڏي به؟ تڪڙ اسان جي ڊيوٽي آهي، هتي بيٺا آهيون توهان جي حفاظت لاء، توکي وري تڪڙ آ. يار اسان لوڪل ماڻهو، پوء پري جا ته ڪونه هون. ان سي آ؟ ها سر ان سي آ. نئون چينج ٿي ويو ڇا؟ ڏسو. پاڻ يار ميٽرڪ فيل آ. فوٽو سروو لڳي ٿو. فوٽو لڳي ٿو، 2018 ۾ ٺهرايو هوندئي تڏهن. معنيٰ سر پاڻ وٽ ٻيو آ. پاڻ وٽ اها ٻي ڳالهه آ، هاڻي 2018، 2018 جي. مان جو آ سائين ڪارڊ، ڀلا ڪارڊ ۾ به توهان سڀ. اڙي هي لکيو پيو ٿي يار، صفا ڪو ڄٽ آ تون، 18 لکيو پيو آ نه، 2018. هي ڀائي وٺ تو وٽ ان سي سڀ ڪجهه مڪمل آ. ٺيڪ آ، مان هلان ٿو. دير هل بيهه ته سهي، بيهه ته سهي، خير اٿي. ڇو؟ هڪ ٺيڪ. وري ڇا آهي اڃا؟ اڃا بيهه سهي، اڃا سوال جواب گهڻا پڇڻا آهن. خير ته نئون قانون سخت ٿيو اچي. يار سخت ٿيو آ ته سائين لوڪل ماڻهو يار سخت، هاڻي اسان جي لاء سخت ٿيو آ جي. اسٽوڊنٽ هون يار. ٻارن فون ڪري اسان جي رڪارڊ ۾ ته هجي تون آهين هتي. ڊرائيونگ لائسنس اٿئي؟ يار هاڻي ڪهڙي آهي، هاڻي ڊرائيونگ لائسنس ٺهڻ نه ڏئي هان سر. ٽوڪن ته ٿي نه بابا. ڏيکار ڏيکار. نوان بدلائي شهر ۾ آيا آهيو ڇا توهان سر؟ بس ائين سمجھ. هاڻي بدلي ٿو ٺهي آ. اسان معنيٰ جوتي ڪرون ٿا نوان هون. ٻيو؟ نه سر، مان چيو توهان هڪ ڏٺو ڪونهي نه. هاڻي هن کي پوسٽ ڇپائي ڏيکاريو ته اسان ڏٺو ڪونه. سائين هي ٽوڪن ڏسو. اڙي مان کي ڏي، اهو ئي اڊ کان بغير جيت پوندي ٿي. هي ملتان ڇو لکيل آهي؟ ملتان؟ بابا هي هن تي ٽوڪن تي ملتان ڇو لکيل آهي؟ اري ملتان مان ٺهرائڻ لاء ڏنم، ڇوڪرو دوست هيو، ان موڪليو، مون چيو مان توکي ٺاهي موڪليندم. سنڌ وارا مڃيندا ئي ڪونه، ڊپليڪيٽ جي ڪري پنجاب کان ٺهرائي ٿو سائين. ها سڄي فرموٽي پوري آهي. صاحب هن وٽ جيڪي شيء پڇندو اهو ڏئي ٿو. اين آء سي ڏيکاريائين، ڪاغذ ڏيکاريائين، ڊرائيونگ لائسنس به ڏيکاريائين. هاڻي ڪيئن پنهنجي اڙي ڪيئن نڪرندي؟ نڪرا نه، ڪاٿو نه ڪاٿو مڙئي ڪو اڻي ڏئي پئسا ورداسين، خرچي نڪرندي. سائين هاڻي مان هلان، ڇا ڳالهايو ٿا پاڻ ۾ يار، مانجي دير ٿي وئي آهي، مان کي وڃڻو آهي ڪنهن ڪم سان. توکي وري تڪڙ آهي، اسان پوء ڇا جي لاء ڏٺو؟ وري ڪهڙي شيء رهي سائين؟ خاموش بيھ. وري ڪهڙي شيء رهي سائين؟ گاڏي ۾ پيٽرول آهي؟ چيڪ ڪريس پڇيس ٿو. پيٽرول ڪڍاوي يا سائين ڇو؟ چيڪ بابا ڪر. ڏسون سهي پيٽرول آهي؟ گاڏي ڪر، مان چيڪ جي ڪر. آ سائين، پيٽرول هجي نه هجي. جيڪر پيٽرول گهٽ ٿئي ته رستي ۾ رلين ڪو توکي ڦري وڃي پوء ڪير ذميوار آ؟ هل چيڪ ڪر گاڏي جو. اڙي ابو تيل سان توهان جو لا ڇا هيٺ آهي؟ هيٺ لا هيٺ لا. اڙي اسان کي سوال جواب هيٺ لا. لا اسان کي سوال جواب ڪري چيڪ. چيڪ ڪر، تيل چيڪ ڪر. ڪلاڪ ٿي ويا چوندا بيٺا آهيون، هي وري سمجهندو ئي ڪونهي. کلي ئي نه. تيل مرغو اٿس ئي ڪونه، مڙس ٿيو آ موت ۽ مان کي جيتري تائين وڃڻو اوترو تيل سان هاڻي ڳالهه ٻڌ، هاڻي ڳالهه ٻڌ، ڪاٿي تون وڃين، تون تيل اٿس ئي ڪونه، ڪاٿي تون ويندين اتي ڪري پوين، پوء تيل ختم ٿي وڃي، ايڪسيڊنٽ ٿئي، پوء اهو ڪڏهن ڪوٺي قانون ٿيو آ؟ هاڻي ٿيو آ. چالان ڪٽيندو بس ڇڏي ڇڏي. چالان ڪٽ. نالو ٻڌاء صاحب کي. نالو ٻڌائيندين؟ نالو ته ٻڌايان ٿو، هي وري ڪهڙو چالان آ؟ اهو گورنمينٽ نئون اشو ڪيو آ. هي ته چانهه واري بڪڙي آ صاحب. سائين ڇا چڪر آ؟ ٺيڪ ٺيڪ هفتي جي انسان آهيون. رات سڄي پير بيٺا آهيون توهان جي خدمت ۾. صاحب وڏو ڪڙڪ ٿي 2-3 روپيا ڏي هلڻ جي ڪر. يار مان هر شيء پوري آ، ٻيو ٽيون وري به 2-3 روپيا ڏيان. بابا تو وٽ هيلمٽ ڪونه هيو اسان ڇڏي ڏنوسين ٻاهر هلي ٺيڪ آهي. هاڻي پيٽرول گهٽ آهي اهو به چالان آهي. گهڻي خرچي گهڻي خرچي ٻڌايو مانکي دير ٿئي ٿي وري توهان کي وري خرچي لڳي ٿي. پوائنٽ تي اچ نه صاحب وٽ. تون مڪا صاحب ڏي ڇا هلون ٻڌاء نه. 1000 روپيه ڏي. واهه ڙي واهه صاحب 1000 روپيه جو خون ڪيو اٿو 1000 روپيه ڏي. اٿي گهڻا چانهه پاڻي جي چئو ته بيهي ٿي توهان کي ڏيان چانهه پيئو ڪنهن هوٽل ۾. صبح کان وٺي ڪو اهڙو ماڻهو ڪونه ٽڪريو. ٺيڪ آ تون هاڻي پهريون. توهان جي وردي جي ڪري عزت آ باقي جي 20 30 چانهه جا وٺو توهان کي مان ڏيان ٿو. 500 ڏي بس. 500 500 ڪونه ٿي چالان ڪيو ڪيو چالان ڪيو چالان 5000 چالان ڪيو. صاحب هي مڃي نه ٿو. هي ڇا هي هوٽل واري چانهه واري بڪڙي هن کي چالان ڪڍ هن کي مان چالان ڪيان. هتي عارضي طور باقي وڃي اسان پاڻ هي رف آ هي رف آ اصل جيڪو آ اتي وڃي ڪٽينداسين. چاڻو ٿي هي صاحب ڏينس چالان ڪڍ. هي ڇا آهي ڇا لکي؟ 1000 روپيه چالان ٿي. 1000 روپيه جو چالان آ ٻيو ڇا آهي؟ اهڙا چالان ٿيندا آهن؟ باقي نوان يار پوليس وارا توهان کي مان ڏٺو ڪاغذن جي خبر ڪونهي گئس جو بل ڏنم چئي ڪاغذ آهن وري هاڻي تون چوندو آهين هي 1000 روپيه جو چالان آ. ڪهڙو گئس جو بل ڏنم؟ بس يار هاڻي مٿو نه کايو صبح وٺي. ڪهڙا پاڻ پڙهيل آهيون چپ ڪري بيعزتي نه ڪراء. بس يار توهان جي عزت جي خاطر توهان کي چانهه جا پئسا ڏيان ٿو ٻيو هاڻي توهان عزت سائين اسان هون بيچتا هون عزت جي ڳالهه ڪريان ٿو يار توهان به هڪڙي دير ٿئي ٿي ٻيو ٽيو هي وٺو وڃي چانهه پيو ڪنهن هوٽل تي. هي هاڻي 100 روپيه ڇا نه. هڪڙي ڳالهه آهي توهان کي ڀرتي ڪنهن ڪيو اهو ته مانکي ٻڌايو. ڊي I جي صاحب. ميرٽ تي ٿيو آهان. ها. هڪڙو منٽ. هي ڇا جو بل آ؟ هي ڪاغذن هي گئس جو بل آ گئس جو پنهنجي گهر جو اهو توهان کي ڪاغذ ڪري ڏنم ٺيڪ آ ٻڌي مان کي وڃڻو آ ملتان اهو ٽڪيٽ ڏيکاريم توهان کي اهو توهان چوي ٽوڪن آ الائي ڪيئن ڀرتي ٿيا آهيو يار خرچي پاڻي جا پئسا توهان کي ڏنيون وڃان ٿو. بابا هر شيء تو وٽ اسان کي نقلي اسان کي بيوقوف بڻائي. بس بابا هاڻي مان ٻڌ هل ٿاڻي تي هل ٿاڻي تي. هل ڪڍ هن پئسا. هل ٿاڻي تي هل. هل ٿاڻي تي. تون اسان کي بيوقوف بڻائي. ٿاڻي تي مان کي توهان وٺي ٿاڻي تي توهان مان کي وٺي هلندا مان ايس پي آفيس وڃان ٿو توهان ڏي. ڪنهن توهان کي ڀرتي توهان کي ڪنهن ڪيو آ؟ ايس پي آفيس ويندي. خدا واسطي ڏنومانء 100 روپيو وري ڇا؟ صاحب ڇڏ. بس مان کي خبر آ سڄا پوليس وارا جي ٿيا آهيو. صاحب اسان کي بيوقوف بڻائي ويو هو ڪاغذ جڳهه تي گئس جو بل ڏيکاريائين ٺيڪ آ ۽ ان سي جڳهه تي هو ڪو هڪڙو ڪارڊ ڏيکاريائين ٻيو ڇا ڊرائيونگ لائسنس جي بجاء هو ٽڪيٽ ڏيکارڻ ريل جي. صاحب تون ايڏو اڻپڙهه آهين مانکي خبر ئي ڪونه. مان پهرين به توکي چيو آ ٻه ٽي چڪر توکي چيو آ ته مان مئٽرڪ فيل آن توکي به چشمي جي ضرورت آ هاڻي ڳالهه ٻڌ ڳالهه ڪرين سڌي جهڙو مان اڻ پڙهيل تهڙو تون اڻ پڙهيل. صاحب مان اڻپڙهه آهيان پنهنجي پوزيشن ٺيڪ آ تون صوبيدار ٿي هي ڦل مٿي هڻي ها تو وٽ ڪجهه ڪونهي. هاڻي ڳالهه ٻڌ جهڙو مان اڻ پڙهيل تهڙو تون اڻ پڙهيل هاڻي خدا کي من ٻيلي وري مان سان ڊيوٽي تون نه ڪندين. نه صاحب ائين نه ڪر. نه بس توکي بس بس توکي مان کڻندم ئي ڪونه. صاحب منهنجي ننڍڙا ٻار ٻچڙا صاحب ٻئي چڪر مان ڪوشش ڪندم ڪا غلطي نه نڪرندي مهرباني سر اچ هلو هاڻي هل هل موٽ پوء گهر ويندي. سائين سر اهو ٿورو عرض هيو ته پوليس وارا نوان الائي ڪاڏو ڀرتي ٿيا آهن تنگ ڪندا بيٺا آهن اچ وڃ ماڻهن کي ٻيو ٽيو مانکي جهليو ني ڪاغذ ڏيکار هي شيء ڏيکار هڪ اڻ پڙهيل ڪنهن شيء جي خبر ناهي گئس جا بل ڏيکاريم آهن ٻيا اچي صحيح آ صحيح آ تنگ ڪيون بيٺا ڪلاڪ هي شيء ڏيکار هو شيء ڏيکار 100 روپيو خرچي ڏنو ماني هي ته مان ته پڙهيل لکيل آهيان جاهلن ماڻهن کي ڪٿي ڦري ناس ڪندا سر هي ڪاڏو آيا آهن اهي ڪٿي بيٺا هيا؟ هي سائين ٿورو اڳنا بيٺا اٿو ٻه ٽي ڪلوميٽر پويون. مسئلو اهو آ پنهنجو ڀاء ڪي هن اسان جي منسٽرن جا اهي ڦٽل سمجهو ڪي واهڙا اهڙي ڳالهه آ هاڻي ڏسو ته اسان جي منسٽر به انڌير نگري آ انهن هاڻي اسان جي دوستن يا ڀلي پنهنجو ڏسو پنهنجي يعني دنيا ۾ پنهنجي شهرن ۾ ڪيڏا پڙهيل لکيل گهمن ٿا هاڻي ڏسو انهن ڊگريون کنيون ودا آهن انهن کي ڪا به نوڪري ناهي. سر ماشاءالله ماشاءالله سر توهان ته آفيسر هو توهان ته ايڪشن کڻو نه انهن تي. ٺيڪ آ. اعليٰ عملدارن تي ڳالهه پڄايو. بهرحال مان ڏسان ٿو. ڏسو نه سر مهرباني سائين مهرباني. مسئلو آ ڪي هي اڻ پڙهيل آهن ته اهي سڌرڻا نه آهن. ائين ته هاڻي ماڻهن کي تنگ ڪندا نه رستو آ سو. مهرباني. چاٻي ڇو ٿو ڪڍين؟ چاٻي تن ۾ رک. سڀ ڪجهه ٿئي ٿو ته چاٻي ڇو ڪڍي ٿي گاڏي جي؟ ڪاغذ ڏيکار، پوء توکي چاٻي ملندي. ڏيکار. اسان جي سنڌ پوليس آ. مقصد هي ته چاٻي ته هن ۾ وجهه، مان لهان ٿو. چاٻي ملندي، هر شيء ملندي، ڪاغذ ڏيکار بس. پوء نڪرڻ ڏيکار. اڇا، هو توهان جو ڪير آ؟ صاحب، هي هاڻي پڇي ته توهان ڪير؟ ٻيا بابا هي آهي. سر توهان هي هي هٿ ٿو ڏي، توهان هوڏي پري فون تي. تميز سان ڳالهاء صاحب سان. ٻڌئي؟ هو ته مان ڳالهايان ٿو، بهرحال سائين اسان ته ٿورو ڳالهائي ڏسون. ڳالهاء ڇا آهي؟ توهان فون تي ڳالهايو. فون تي نٿا ڳالهائي سگهون؟ توهان نٿا ڳالهايو؟ بلڪل ڳالهايو بلڪل. اڙي فون تي ڳالهاء توکي ڇا آهي؟ اسان فون تي ڳالهايون جو ڪجهه ڪرون توکي ڇا آهي انسان؟ ڪاغذ ڏيکاريائين. نه ٿو ڏيکاري نخرا ڪري. مان توهان کي جواب ڪڏهن ڏنو آهي ڪاغذ ۾؟ باقي هي چاٻي. پر هي توهان چاٻي ڪڍي ويا ڌاڙيلن وارو ڪم ٿا ڪيو. ڌاڙيل بابا نه آهيون اڪثر. لاهه گاڏي کان يار بس تون. لڙ نه هڻ. ٺيڪ آهي بابا لهو. لاهه گاڏي کان. ها هاڻي ٻڌايو ڀلا. ڪاغذ ڏيکار. ڪاغذ ڏيکار. هي مان کي سمجهه نٿي اچي هڪڙو پيار سان ڳالهائي ٿو ٻيو چڙيو ٿو اچي ڇا مسئلو. نه اسان ڳالهه ٻڌ اسان حڪومت جا ٿياسون نوڪر پگهار ٿا وٺون. باقي صحيح ڳالهه. توکون پگهار ورتي آ، توکون ڏوڪڙ ورتا آهن، ڪاغذ پڇون ٿا اهو به نه ٿو ڏيکارين. ته مون کي سوال جواب ڪرين ٿو. هاڻي ايڏو توهان تيز ڳالهايو ٿا، مان توهان کي ڏوهاري لڳان ٿو. ڇا ڇا توهان مان بابا ڏوهاري جي ڳالهه ڪونهي، بس جيب گرم ڪراء بس ٻيو مسئلو ناهي. ها ان لائين تي اچو، توهان کي پئسا کپن. باقي بس پئسا کپن. توهان هن پئسن جي لاء بيٺا آهيو. پئسن جي ڊيوٽي به ڪرون ٿا. ڊيوٽي به ڪرون ٿا. پئسن جو حق آهي نه. پئسا به وٺو ڇا ڊيوٽي به ڪريو. پئسا وٺون نه ٿا. پگهار نه ملندي آ. پگهار ملندي آ. پگهار ملندي آ. تون ڇو ٿو پڇين؟ هڪ پگهار ملندي ان ۾ ٽيڪس ڪٽبا آهن. بينڪ ٽيڪس آهي. يار چپ ڪر تون يار. موبائل خرچ آهي. خدا کي ڇڏ هاڻي. بابا هاڻي بس هڪڙي ڳالهه ٻڌاء. پئسا ڏي حساب سان ٿو ڳالهايان. توهان جا مون ڏي ٿيندا آهن پئسا. صاحب هي ائين نه ملندو. جيڪي بابا توهان هاڻ هاڻ تون آهين. ڊسيپلين سکو، آفيسر آهيو، پوليس وارا آهيو، ڪو طريقو هوندو آهي. هاڻي هيئن توهان ٿپڙ ٿا ڇڏيو ڪي هي ڪهڙو مسئلو آهي بابا؟ توهان جا پئسا پوليس وارا آهيون، اسان جو ڪجهه ڪري سگهون ٿا. ٺيڪ آهي هاڻي بس خرچو پاڻي صاحب ڪر، صاحب گرم ٿي خرچو پاڻي نڪرڻ. صاحب گرم آ، تون گرم. گرم اهي آ. بس تون ائين ئي بس ائين بس صاحب کي راضي ڪر اسان راضي. جاهلن ۾ اچي ڦاٿاسين. اڙي جاهل ڪنهن کي چئي؟ بابا مان پاڻ کي اي پاڻ کي نه ٿو چوي، تون چپ ڪر يار، وچ ۾ نه ڳالهائيندو ڪر. مان اهو ٿو چوان ته مان جاهل آهيان، توهان آفيسر آهيو. ها اتي رک. توهان کي پئسا کپن هاڻي ٿورو ٿورو گاڏي کان پري ٿيو. بابا تون چاٻي هن ۾ وجهان. خرچو ڪرا پوء. بابا ڏيون ٿا نه خرچو، گاڏي جي چاٻي نه جيستائين خرچو ڏيندو ڏيندو ڀڄي ويندو. نه ويندو. مان هتو بيهان ٿو، مان هتو بيهان ٿو. ڪاڏي ويندو؟ ڪهڙي چاٻي آ بابا؟ اهو مان کي خبر آ نه ته هتي رکياسين. هاڻي پئسا ڏي. هاڻي ٿورو مان کي چڙهڻ ڏيندا وي؟ نه. ائين ڪي چڙهندين؟ ٺيڪ آ هاڻي مان وٽ پئسا نه آهن، ته هاڻي ڇا ڪندا وي؟ سائين توکي ٿاڻي تي وٺي هلي دال ماني کارائينداسين. اڙي ٻڌ، تنهنجي خدمت ڪنداسين. مان انويسٽيگيشن ڏسان ٿي. ٺيڪ آ انويسٽيگيشن. هاڻي صاحب. هاڻي ڪارڊ ڏسو ۽ توهان ڪهڙي ٿاڻي تي ڪم ڪندا آهيو؟ صاحب صاحب. سر اهو ٿورو خير آ ته ٿورو پوء نه ٿي. سر ڪهڙي ٿاڻي تي، ڪهڙي ٿاڻي تي توهان جي آمد آ؟ ڪهڙي ٿاڻي تي آمد آ ڀاء؟ خير اچو هيٺ هيٺ ڪهڙي ٿاڻي تي آمد آ توهان جي؟ توهان کي ايتري به خبر نه آهي ڪو غريب اچي ٿو پيو ان کي پئسن جي لاء توهان ڊائريڪٽ پئسا ڪڍو ٿا. توهان پئسا ڪنهن کي اوڌارا ڏنا آهن؟ تون ڪلهه جي ڀرتي آ، اڃا رنگ روپ آ، توکي بيلٽ به ڪونهي. بيلٽ ڪاٿي آهي تنهنجو؟ سر ٿاڻي تي ٿاڻي تي پهچي ويو آ. حساب کي حساب ٻاهر ڪڍي وڌو آ. توهان کي پوري ڪٽ پوليس جي ڏني آهي. اڙي ٻڌ. هي تون بابا ڦول تنهنجي 40 50 هزار ته پگهار هوندي. اڙي تون جو هيو تون آهي هٿ ڏيندو ماڻهن کي پئسا پئسا هي اوڌارا پئسا ڏينداسين. مان توهان کي لائن حاضر ڪرائيندم. مان توهان کي لائن حاضر ڪرائيندم. توهان جي مان توهان کي پٽيشمينٽ ڏيان ٿو. توهان کي مان دليل ڪندم. صاحب غلطي ٿي وئي. جڏهن به ڏسو ماڻهن کي هٿ ڏني بيٺا پئسا ٿا گهرو. بس سائين هي ڏسو. هي توهان جو قصور ناهي. هٿ هيٺ ڪر. پوليس فورس جو ماڻهو آ. ڪجهه طريقو سک، يونيفارم کي لڄايو. هي ڏس، ڪل جو رنگ روپ جنهن کي ويپن جي به خبر ناهي، اهڙي ڪهڙي ڪهڙو ڪهڙو هٿيار آهي، ڪهڙو هٿيار، هن کي ڇا سڏبو آهي، هن کي ڇا سڏبو آهي، خبر اٿئي؟ عقل ئي ناهي ني، رڳو بس رستي ۾ بيٺا آهن، فلاڻي کان پئسا ٿا ڦرن. ٻڌ. تون آفيسر آن، تون طريقو سک. توکي تون توکي تميز هجڻ کپي ته پبلڪ سان مان ڪيئن پيش ٿو اچان. ٺيڪ آ، مان اڄ ئي ايس پي صاحب سان توهان جي سان ملي توهان کي جيڪو آ نه مان صاحب توهان جي لاء مان خدا کي ڀلي ٻيلي. اها توهان جي جيڪو آ نه جهڙي مهل ڪا ماڻهو توهان هاڻي ٻيو چڪر نه ڪندا ويني. نه نه ڪندا توبه. نه توهان جي پگهار مان گذارو ڪيو ماڻهن جا گهر لٽي. سڀ غريب آهن بابا. سر هاڻي توبه سر. هو مزدور هڪڙو پٿر ڪٽي 500 رپيا کڻي اچي توهان ان کي رستي ۾ کسي وڃو. بس سائين بس وري نه ڪنداسين. ٻانهن نه ٻڌو. سر هاڻي بلڪل ڊيوٽي ڪنداسين. ماڻهو آهي. صاحب جا ماڻهو آهيو توهان پنهنجي جڳهه تي آفيسر ٺيڪ آهي. سر ٻئي چڪر ٻئي چڪر نه ٿيندي. صاحب اڄ کان پوء اهو اسان کان ڪم نه ٿيندو. انهي جي حرڪتن جي ڪري اسان جي ڊيوٽي ويندي. اسان ننڍڙا ننڍڙا ٻار آهيون. صاحب تون ڪر اسان توبه ڪيون. بابا هاڻي اهڙا جي آفيسر نه اسان جي به توبه اسان پاڻ توبه ڪئي سي. سر اسان هاڻي هلون ٿا بس اچ هلون ٿاڻي تي. ڊيوٽي ته ڪر نه ابا. ٽائيم ٿي ويو نه سر. سر هاڻي ٿي ويو ها اچ هلون.